بلوچستان ءِ ضلع تربت ءِ دمگ تمپ ءِ اسسٹنٹ کمشنر ءِ بیگواہی یک ہفتگ گوزگا ابید بازیاب کنگ نہ بیتا۔ مغوی ءِ عدم بازیابی حکومتی کارکردگی ءِ سرا سوالیہ نشانے۔ لیویز ءِ ردا اسسٹنٹ کمشنر تمپ حنیف نورزئی انگتا بازیاب کنگ نہ بوتا۔ اے سی ءِ عدم بازیابی ءِ سببا یک کہول تکانسری ءِ آماچے۔ کہولا حکومت ءَ چہ اسسٹنٹ کمشنر تمپ ءِ زوت بازیابی ءِ لوٹ کتا۔ چیئرمین فیڈرل بورڈ آف ریونیو راشد محمود لنگڑیال ءَ گوشتا، آن لائن سیل نہ کیش حساب ہستیں نہ آمدنی ءِ۔ راشد محمود لنگڑیال ءَ گوشتا، آن لائن بزنسز کیش ءِ برزا ڈیلیوری دیگ ءَ آں۔ گردشی وامانی ادائیگی ءِ واستہ لین ءِ بل ءِ سرا سرچارج جنگ ءِ تجویز ءِ۔ سرکولر ڈیٹ ءِ درگت ءَ سرچارج پاور ڈویژن ءِ بل بوتگ، سرچارج گیش کنگ نہ بوتا، ایشی ءِ حد ایڈجسٹ کنگ بیتا۔ تری کارانی وزیر اسحاق ڈار 17 بگر 19 جون نیویارک ءَ تر ءُ تاب ءَ روت۔ دری کارانی کارگس ءِ ربالکار ءِ ردا اسحاق ڈار نیویارک ءَ اقوام متحدہ ءِ میان استمانی کانفرنس ءَ شرکت کنت۔ دری کارانی کارگس ءِ ربالکار ءِ ردا کانفرنس فلسطین ءِ جیڑہ ءِ پرامن گیشگیواری ءُ دو ریاستی حل ءِ سرا گپ بیت۔ اے میان استمانی کانفرنس 17 بگر 19 جون ءَ اقوام متحدہ ءِ ہیڈ کوارٹر ءَ نیویارک ءَ بیت۔ چیئرمین پیپلز پارٹی بلاول بھٹو ءَ چہ پاکستانی ڈل ءِ تر ءُ تاب، امریکہ ءِ ٹرمپ انتظامیہ ءِ اہلکار ءَ گوں گند ءُ نند ءِ سرا امریکی محکمہ خارجہ ءِ رد عمل دیما اتکگ۔ امریکی محکمہ خارجہ ءِ ربالکار ٹیمی بروس ءَ گوشتا کہ انڈر سیکرٹری ایلیسن ہوکر ءَ پاکستانی سفارتی ڈل ءِ سروک بلاول ءَ چہ گند ءُ نند کتگ۔ ایلیسن ہوکر ءَ پاکستان بھارت جنگ بندی ءِ درگت ءَ امریکی حمایت ءِ اعادہ کتگ۔ غزہ ءِ سرا اسرائیلی فوج ءِ بمبگواری ءُ تیرگواری ءَ چہ گیش 90 فلسطینی شہید بیتگ۔ دومی نیمگا امریکہ ءَ فلسطینی کمک کنگ ءِ واستہ شش خیراتی ادارہ ءُ پنچ مردمانی سرا بندش جتا۔ اسرائیلی فوج یک رندے واتر غزہ ءِ ورد ءُ وراک ءِ حصول ءِ واستہ ہجوم ءِ سرا تیرگواری کنان ءَ 20 مردم شہید کتا۔ غنی بلوچ ءِ بیگواہ بوگ ءِ درگت ءَ آئی ءِ کہول ءَ کوئٹہ پریس کلب ءَ پریس کانفرنس کتگ۔ پریس کانفرنس ءَ چہ تران کنان ءَ آئی ءِ کہول ءَ گوشتگ کہ غنی بلوچ ءَ مروچی 17 روچے کہ گارے، انگت ءَ آئی ءِ ہچ وڑیں ہال نیست۔ غنی بلوچ یک ریسرچ اسکالرے، ہما کہ 25 مئی ءِ شپ ءَ کوئٹہ ءَ چہ کراچی ءَ روگ ءِ نیام ءَ خضدار ءَ چہ بیگواہ کنگ بیتا۔ کہول ءَ لوٹ کتا کہ غنی بلوچ زوت بازیاب کنگ بہ بیت۔ بلوچستان ءِ قومی شاہراہ ءَ ٹریفک ویلانی تہا یکشلا گیشی بوہان انت۔ ریسکیو حکام ءِ ردا یوکا گوستگیں روچ ءَ صوبہ ءَ 82 ٹریفک ویل پیش اتکگ۔ درستاں گیش 38 ٹریفک ویل N50 ءِ سرا پیش اتکگ، جبکہ بلوچستان ءِ شاہراہ N86 ءُ M8 ءِ سرا یک یک ٹریفک ویلے پیش اتکگ۔ اے درگت ءَ گیشیں تفصیلات ءِ واستہ بچارت مئے بلیٹن ءَ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ بجٹ ءَ لس مہلوک ءِ سرا ٹیکس ءِ گیشیں بار لڈگ نہ بیتگ۔ تنخواہانی تہا گیشی ءُ ٹیکس ءِ کمی ءَ چہ نوکری کنوکاں ریلیف رستگ۔ مزن وزیر ءَ گوشتگ، اسٹاک مارکیٹ ءِ تاریخ ءِ برزتریں سطح بزاں کہ 1,24,000 پوائنٹ ءَ سر بیتگ۔ اسٹاک مارکیٹ ءِ ردا اے تیزی ءِ رجحان چریشی ءَ گیش بیتا، پرچا کہ سرمایہ کاراں، کاروباری مردماں عوام دوست بجٹ ءِ سرا بھیسہ درشان کتا۔ بنجاہی ہزانگ ءِ وزیر محمد اورنگزیب ءَ گوشتگ، پگار زیروکاں مالی گنجائش ءِ ردا ریلیف دیگ بیت۔ بنجاہی حکومت ہمک کار ءَ وام زیران ءَ پورا کنگ ءَ انت۔ گنجائش ءِ ردا ریلیف دات کنیں، اگاں ما گیش وام زیریں گڑا مارا چہ جست کنگ بیت۔ اسلام آباد ءَ پوسٹ بجٹ پریس کانفرنس ءَ چہ تران کنان ءَ بنجاہی ہزانگ ءِ وزیر ءَ گوشتگ، اسٹیٹ بینک ءَ ہوار لوگانی واستہ وام اسکیم لانچ کنیں، I am F ءَ اے گپ ءَ منائینیں کہ آ زراعت ءِ پڑ ءَ گیش ٹیکس مہ جاں۔ پاکستان ءِ پارلیمانی ڈل ءِ سروک ءُ چیئرمین پیپلز پارٹی بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ امریکہ بھارت ءَ مذاکرات کنگ ءِ واستہ ہرچ پیم کاری۔ بلاول بھٹو ءَ ڈل ءِ ہوار باسک ءَ گوں لندن ءَ پاکستانی ہائی کمیشن ءَ نیوز کانفرنس کنان ءَ گوشتگ کہ بھارت ناشرکاراں زر دیان ءَ وتی ہی ملک ءَ ناشرکاری کنینتگ۔ بھارت ناشرکاراں فنڈنگ کنان ءَ پاکستان ءَ ناشرکاری شنگ کنگ ءَ۔ پاکستان ءِ سرا بھارت بہتام جنت گڑا دنیا بھارت ءِ ساتھ نہ داں۔ صوبہ سندھ ءِ آیوکیں مالی سال ءِ ترقیاتی بجٹ ءِ واستہ 1018.64 ارب کلدار ایر کنگ ءِ تجویز دیگ بیتگ۔ سندھ ءِ سالانہ ترقیاتی منصوبہاں 520 ارب کلدار ایر کنگ ءِ تجویز ءِ۔ سندھ ءِ ڈسٹرکٹ سالانہ دیمروی منصوبہاں 55 ارب کلدار چوشکہ دری کمک ءَ چہ ترقیاتی منصوبہانی واستہ 366.75 ارب کلدار ءُ بنجاہی پی ایس ڈی پی ءَ چہ سندھ ءِ دیمروی منصوبہانی واستہ بجٹ ءَ 76.89 ارب کلدار ءِ تجویز دیگ بیتگ۔ اوستہ محمد ءِ نزیک سرفراز نامی مردمے لوگ ءِ تہا سلاہ بندیں مردماں تیرگواری کنان ءَ چار مردم کشتگ۔ کشگ بوتگیں مردمانی تہا یک مہمانے ہم ہوار بیتگ، جبکہ پسئی تیرگواری ءَ یک ارش کنوکے ہم کشگ بوتگ۔ کوئٹہ چیمبر آف کامرس ءَ مالی سال 2025 ءُ 26 ءِ بنجاہی بجٹ ءِ سرا عہدیداراں رد عمل دیان ءَ پریس کانفرنس کتگ۔ Chamber of commerce and industry ءِ صدر حاجی محمد ایوب مریانی ءَ گوشتگ کہ افغانستان ءُ ایران ءَ چہ زمینی تجارت ءِ سرا عائد مجوزہ 15 درسد ویلیو ایشن ٹیکس ءِ سرا نظر ثانی کنگ بہ بیت، جبکہ چیمبر ءِ سینئر نائب صدر اختر کاکڑ ءَ گوشتگ کہ بلوچستان ءِ زمیندار بدترین معاشی جاورحال ءَ چہ دوچار اَنت، بلے بجٹ ءَ اشانی واستہ ہچ جامع پیکج ہوار کنگ نہ بیتگ، جبکہ سولر سسٹم ءِ سرا 18 درسد سیلز ٹیکس جنان ءَ ناسرپدیں فیصلہ کتگ۔ میں سمجھتا ہوں کہ ایک حد تک یہ کوشش کی گئی ہے کہ اس بجٹ میں جو ہے مختلف طبقات کو ان کے جو ہے معاشی صورتحال بہتر ہو جائے، لیکن چونکہ جب ہم اپنی معیشت کا جائزہ لیتے ہیں تو ہماری معیشت جو ہے ابھی اس گرداب سے جو وہ نہیں نکل چکی ہے۔ میں سمجھتا ہوں کہ جب تک ہم پیداواری معیشت کی طرف نہیں جائیں گے، دستینگر معیشت سے ہم عارضی طور پہ تو کام چلائیں گے، لیکن جو ہمارے بڑے بڑے پوٹینشل سیکٹر ہے، ایگریکلچر ہے، مائننگ ہے، لائیو اسٹاک ہے، اس پہ جو ہے کام کیا جائے اور ایکسپورٹ بیسڈ انڈسٹری کو فروغ دیا جائے۔ اور بلوچستان کے لیے میں سمجھتا ہوں کہ بلوچستان ایک بہت بڑا صوبہ ہے، ان کے لیے میں سمجھتا ہوں کہ خصوصی پیکج کا اعلان کیا جائے، کیونکہ تقریباً غربت کی سطح جو ہے وہ 70 فیصد سے بھی زیادہ بڑھ چکی ہے۔ بلوچستان جو ہے، اس کو دوسرے صوبوں کے سطح تک لانے کے لیے یہاں کی جو پولیٹیکل انسٹیبلٹی ہے نا، ان کو دیکھتے ہوئے خصوصی پیکجز کا اعلان کیا جائے۔ کوئٹہ چیمبر آف کامرس ءَ مالی سال 2025 ءُ 26 ءِ بنجاہی بجٹ یکشلا تقریر چارگ بیتگ۔ چیمبر آف کامرس ءِ عہدیداراں رد عمل دیان ءَ پریس کانفرنس کتگ۔ اے موہ ءَ وش نیوز ءَ چہ ہاسیں گپ کنان ءَ چیمبر آف کامرس ءِ سینئر ممبر سید عبدالاحد آغا ءَ گوشتگ کہ بلوچستان ءِ واستہ ہاسیں پیکج ءِ جار جنگ بہ بیتیں۔ آئی ءَ گوشتگ، مارا پیداواری معیشت ءِ نیمگ ءَ روگ لوٹی، ایکسپورٹ بیسڈ انڈسٹریز ءَ دیمروی دیگ لوٹی۔ نائب امیر جماعت اسلامی پاکستان لیاقت بلوچ ءَ گوشتگ کہ عوام دژمن بجٹ ءِ ہلاپ عوامی احتجاج بی، عوام I am F ءِ گلام نہ ایں۔ لیاقت بلوچ ءَ اے ہم گوشتگ کہ ملک ءَ دیوالیہ بوگ ءِ دعوی کنوکیں حکومت ءَ عوام دیوالیہ کتگ۔ حکومت سندھ ءَ آیوکیں مالی سال 2025 ءُ 26 ءَ گیش بس بھا زورگ ءُ ای وی ٹیکسیز ءُ اسکوٹر ءِ ہاترا بجٹ مختص کنگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ رپورٹ ءِ ردا سینئر وزیر شرجیل انعام میمن ءِ چیردستی ءَ محکمہ ٹرانسپورٹ اینڈ ماس ٹرانزٹ ءِ ہاسیں دیوان بیتگ۔ دیوان ءَ سیکرٹری ٹرانسپورٹ اسد ضامن ءُ ایدگہ ہمگرنچی حکام ہوار بیتگاں۔ ٹرانسپورٹ ءُ ماس ٹرانزٹ ڈپارٹمنٹ ءِ ردا جتائیں منصوبہانی پیپلز بس سروس، ای وی اسکوٹر ہوار ایدگہ امور ءِ جامع جائزہ زیرگ بیتگ۔ بھارتی آبی جارحیت ءِ تناظر ءَ بجٹ ءَ آبی وسائل ءِ واستہ گیش زر ایر کنگ بیتگ۔ ہزانگ ءِ وزیر محمد اورنگزیب ءَ گوشتگ کہ بھارت آپ ءَ بطور سلاہ کارمرز کنگ ءَ انت۔ جنگی بنیاد ءِ سرا آبی ذخائر ءِ واستہ 133 ارب کلدار ہرچ کنگ ءِ منصوبہ انت۔ بجٹ ءَ دیامیر بھاشا ڈیم ءِ واستہ 32 ارب 70 کروڑ ایر کنگ بیتگ۔ مہمند ڈیم ءِ واستہ 35 ارب 70 کروڑ کلدار، کچھی کینال ءِ نوکاری ءِ واستہ 69 کروڑ کلدار، جبکہ کے-4 منصوبہ ءِ واستہ 3 ارب 20 کروڑ کلدار ایر کنگ بیتگ۔ کوئٹہ ءِ مستونگ لکپس ٹنل روڈ ءِ نزیک ءَ سریاب کسٹم جتک اسٹاپ ءِ جاہ ءَ موٹر سائیکل سواریں سلاہ بندیں مردماں مسافر ویگن داشتگ ءُ آئی ءَ چہ یک مردمے ایر گاجینتگ ءُ آئی ءَ تیر جتگ کشتگ۔ چوشکہ اے کوش ءَ پد موٹر سائیکل سوار پرار بیتگ اَنت۔ پولیس ءِ ردا اے کوش کوھنیں دژمنی ءِ سبب پیش اتکگ۔ بلوچ یکجہتی کمیٹی ءِ سروک ڈاکٹر ماہ رنگ بلوچ ءِ 3-MPO ءِ تہا دزگیری سپریم کورٹ آف پاکستان ءَ چیلنج کنگ بیتگ۔ اے آئینی درخواست ڈاکٹر ماہ رنگ بلوچ ءِ گوار نادیہ بلوچ ءَ دائر کتگ۔ ڈاکٹر ماہ رنگ بلوچ 3 ماہ پیسر حراست ءَ زیرگ بیتگ۔ آ کوئٹہ ءَ جبری گمشدگی ءُ تشدد ءِ ہلاپ احتجاجی تحریک ءِ سروکی کنگ ءَ بیتگ۔ ہزانگ ءِ وزیر محمد اورنگزیب ءَ گوشتگ کہ ہما کہ منی بجٹ ءِ گپ کنگ ءَ اَنت، منی بجٹ نیتکگ، نہ ہم گیشیں ٹیکس جنگ بیتگ۔ ریکوڈک ءَ تانبہ ءُ سور ءِ کان مئے مستقبل ءِ ہاسیں اثاثہ اَنت۔ ہزانگ ءِ وزیر ءَ گوشتگ، ریکوڈک منصوبہ ءَ چہ ملک ءَ 75 ارب ڈالر رسی۔ آئی ءَ اے ہم گوشتگ کہ اے منصوبہ پاکستان ءِ معیشت ءِ واستہ گیم چینجر ثابت بیت۔ وفاقی بجٹ ءَ مزن وزیر شہباز شریف ءَ سرکاری رہائش ءُ ہرچ ءُ درچ ءَ 72 کروڑ ءَ چہ گیش کنان ءَ لگ بھگ 86 کروڑ کلدار کتگ۔ وزیر اعظم ہاؤس ءِ ہرچ ءُ درچ ءَ کمی ابید گیشی کنگ بیتگ، نوں اے زر کساس 86 کروڑ کلدار داں سر کنگ بیتگ۔ بنجاہی بجٹ ءَ ہائیر ایجوکیشن ءِ واستہ 39.5 ارب کلدار ایر کنگ بیتگ۔ حکومت ءِ نیمگ ءَ چہ 11 نوکیں دانش اسکول جوڑ کنگ ءِ جار جنگ بیتگ۔ ایشی ءَ چہ سئے دانش اسکول آزاد کشمیر، سئے گلگت بلتستان، چار بلوچستان ءُ یک اسلام آباد ءَ جوڑ کنگ بیت۔ ایشی ءِ واستہ 9.8 ارب کلدار ایر کنگ بیتگ۔ بنجاہی ہزانگ ءِ وزیر سینیٹر اورنگزیب ءَ گوشتگ کہ بجٹ ءَ جہلی ءُ متوسط تنخواہ دار طبقہ ءَ ریلیف دیگ بیتگ۔ بجٹ ءَ حکومتی ہرچ ءُ درچ کم کنگ ءِ کوشست کنگ بیتگ۔ ہزانگ ءِ وزیر ءَ اے ہم گوشتگ کہ قابل تجدید توانائی نیمگ ءَ روگ ءِ واستہ کاربن لیوی جنگ ءَ اِنت۔